بھائی جان۔ جی۔ گل سنو ہاں جی ماڑی۔ جی۔ کیا حال ہے جی تساں نے؟ ٹھیک جی۔ بالے ہو جی؟ ٹھیک۔ ماشاءاللہ، بڑے سوہنے لگنے ہو جی۔ تس کدھر جلنے ہو تس؟ ہتمے جلنے ہاں جی۔ ہتمے جلنے ہو تس؟ کرو ماڑا نکا جیا کم اک ساتھ کرو، کری چھوڑو جی۔ کری چھوڑو۔ یارو، کہانی اس طرح نی ہے نا کہ ماڑے کولوں بندے گھندے سے پیسے۔ ٹھیک ہے، پیسے گھندے سے تاں او بندہ ہن پیسے موڑی نہیں دینا لانا۔ تے میں تھوڑا جذباتی جیا بندہ جی۔ سب تو بڑا مسئلہ ہے یار، ٹھیک ہے۔ تے ہن مسئلہ ہے کہ جذبات ہی اچھی تے میں، تساں پتہ ہے، اسی کورے لیری لوری نہ چھوڑاں، ٹھیک ہے، تساں پتہ ہے، میں سمجھ رہا ہوں۔ تے تس ماڑا کم کرو کہ تس میں ادھر اچھی نہیں پوڑو۔ جی، کیا کر رہے ہو؟ ادھر اچھی پوڑو۔ جی، کرنا کیا؟ اسی تس ایویں پوڑو۔ ہاں، کنگھی، کنگھی، کنگھی مارو، مضبوطی نال پوڑیا، ٹھیک ہے؟ اے نہ ہوئے میں آپے تھی باہر اچھی کوئی قتل قتل جی کری چھوڑاں بندے نا تے پھر ہزار معاملات ہوئی جانے، ٹھیک ہے؟ میں کرنا ہے اسی کال۔ بندے کول پیسہ نہیں، 50,000 روپیہ آیا، پر پھر بھی تساں پتہ ہے جذبات ہی بندہ اچھی ہوش کھوئی چھوڑنا، ٹھیک ہے؟ پوڑی رکھیا تساں۔ ہیلو؟ ہیلو؟ کھاندی وہ تو ہوئے؟ او تو ماڑے پیسے دینا کہ نہیں دینا؟ او میں ایک بندے پوڑیا نا، قسم سے اس بندے بھی نہ پوڑیا نا، ویدا تو ہی قسم سے میں دساں۔ او جی، ہیں؟ او جی، کیا کر رہے ہو جی؟ تم یہ گل دس، پوڑو جی، پوڑو، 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 پوڑو۔ میں ادھر بندے نہ پوڑیا نا، میں تو تمہیں دساں قسم سے۔ او جی بھائی جی، کیا ہے جی؟ ایک منٹ، ایک منٹ، آیا نا، میں گل کرنا، اتھے بندہ ہے کیا؟ ایک وہ تیرے روم میں نظر آ رہا۔ ہاں جی بھائی جی۔ نشہ ششہ کیتا نا؟ او جی، نشے والی کہانی نہیں ہے۔ جی، اس نے نشہ کیتا نا جی۔ نہیں، نشے والی کہانی نہیں جی، تس کیا تس؟ کیا جی، کتھے نا بندہ؟ بندہ تو راولا کوٹا نا ہے جی۔ او تو بیڑی پہ گلاں کر رہے۔ او جی، تس گل دسو جی، او جی، جذباتی بندہ ہوئی جانا، فونے پر یا اسی میں قتل کری چھوڑنے جی، تے پھر جی؟ نہیں قتل ہونا جی۔ تس میں پوڑسو کہ نہیں جی؟ نہیں پوڑنا جی، تس پاگل ہے، نشہ کیتا نا۔ تس کدھروں آئے رہے ہو جی؟ تس میں گل سنو جی، اے کدھر جلنے ہو جی؟ اے ہن چھاترا دینا میں۔ تس کدھروں آئے نا؟ تس اس نال ملے نا جی؟ میں لگنا اس نال تس ملے نہیں ہو جی۔ پاگل ہے نے، میں جاننا بھی نہ اسی نال ملیا نے۔ نہیں، نہیں، میں لگ رہا جی یار، اچھا جی یار، تساں تے شکل اسی ملی ہوئی ہے، تس کی آپس ہی کوئی ماسیر پھپھیر تے نہیں ہو جی؟ کیا نشہ کیتا نا، میں مارنا اتھے اچھی تے۔ او نشہ کرنا، تس جلنے کدھر جی؟ یار، چھوڑو، کدھر جلنے لینے ہو تس؟ جی تے نشہ کیتا نا کیا؟ تس اس نال ملے ہوئے تے نہیں ہو جی؟ نہیں ملے جی تے۔ جلنے کدھر ہو جی تس؟ جی جلنے نا، ہتھ میں لیٹ ہونے لا رہے۔ پھر جی تس کدھر جا رہے ہو جی؟ تس نہیں گل دسو جی۔ یار چھوڑو جی۔ یار جی، جی مدد کری چھوڑو جی۔ نشہ کیتا نا سے۔ نہیں، نہیں، مدد کرو جی، مدد کرو۔ جی مدد کری چھوڑو جی، 10 منٹ۔